حیران ہونا پیا، میں لے اپر نظر ماری، میں تکنا پیا کہ اس جگہ پر آئے کس طرح ہوسن۔ بالکل۔ میں کوشش کیتی تک تساں کی دسنے آں، بڑا خوفناک جا۔ اور بالخصوص حالی تک کہ حالی اس جگہ پر ہوئی آں، او اپر تکنے نا جلے تساں کی بڑا جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے جی سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اپنی زندگی احسن انداز نال گزارنے ہوسو، اللہ تعالیٰ نے دتیاں نعمتاں نا شکر ادا کرنے ہوسو، مصیبت پریشانی وچ صبر و تحمل کرنے ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا ولاگ کی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، نال محمد عرفان۔ تے سفیر بھائی انشاءاللہ اساں کی تھوڑی دیری بعد جوائن کرسن، اس نی ریزن اے ہے کہ اساں جائی انہاں نے گھر رہے ہاں۔ بیسیکلی تساں شاید ساڈی بیک سائیڈ تکنے ہوسو نسوارا دربار۔ ہاں۔ تے اساں بالکل پہنچے ہیں جناب انہاں نے گھراں نے کول۔ تے اساں ایک نا ویڈیو اتھوں کیتا جا آغاز، کیونکہ اج انہاں بنائی دی عید۔ ہاں۔ مصروف ہوسن، ظاہر ہے سامان وغیرہ آنا ہونا آیا۔ تے باقی بنانا شنانا شاید کیا پتہ۔ ہاں، کوئی دفعہ ضرورت بنی جائی ہے۔ سو اساں پھر جو ہے نا ہے کہ ویڈیو کرنے سٹارٹ، تے ملنے ہیں انہاں نے گھر جی۔ انشاءاللہ۔ ہن جلنے ہیں پھر۔ پھر تکنے کہ اگے ساڈا کیا پلان ہے۔ فائنلی بھیناں تے بھراؤ، پہنچے ہیں اساں پاپے سفیر نے گھر۔ الحمدللہ۔ تے اپنا موٹر سائیکل ہے پارک کیتا، تے پاپے نا موٹر سائیکل آلریڈی ہے پارک ہویا ہوا، نال چابی لگی ہوئی پاپے۔ مرضی نے کہ نہیں جو اس طرح۔ نہیں جی۔ ہاں۔ جولو۔ ہاں۔ ہاں۔ تے ہن کیا خیال ہے؟ دستک دتی جائے یا پھر بھائیاں نے کمرے چ آئی جاؤ؟ ہاں، ڈائریکٹ آئی جاؤ۔ ہاں۔ ان ڈائریکٹ والی کہانی ہے کونی، اتھا ڈائریکٹ والی کہانی۔ ڈائریکٹ والی کہانی ہے۔ چلو جی، ظاہری گل ہے، دوست جڑے ہونے، ایک فیملی ممبر ہونے۔ یس۔ تے فیملی بھی پھر اوہ گل ہے کہ ایک دوے نے گھر آ کیا ہے۔ تے ہن اے چلنے اندر، پاپے نال جلدی ملاقات کرنے آں، تکنے آں کیا کچھ کری دین۔ جلدی آستہ آستہ۔ پہنچی آئے۔ تکنے آں ساڑے پاپا کیا کرنے پے۔ تے اوہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ السلام علیکم السلام۔ کیا حال ہے؟ ہن میں میں ملی گئی سمے۔ اللہ تو ہم۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ عید مبارک۔ پنجا دیو۔ بس۔ السلام علیکم۔ نہیں ہوئے۔ ٹھیک ہے۔ اور سناؤ؟ دیر زیادہ لائی ہوئی ہے۔ بس، مصروفیت۔ آ جاؤ۔ اچھا، اج جڑی نا بس آہی، او ڈرامے نا انداز نہیں سا؟ ہاں، اور ڈرامے نا جو دینے اثر تھیا۔ چلنا پیا سی، چلنا پیا۔ چلو، ہن بہنے آں۔ چلو۔ آہو، بات بنی سی، کوئی مسئلہ۔ نہ، ایک خاصے۔ کھانا؟ کھاسی، کھاسی۔ روٹی دو جی، تساں اس طرح دینا ہے۔ روٹی کھائی نہیں ہو گیا۔ بسم اللہ۔ تھوڑی پہلے شیر نہیں، تھوڑی پہلے دودھ پینے نا۔ ماشاءاللہ، بھیناں تے بھراؤ، کھانا کھادا، الحمدللہ۔ الحمدللہ۔ تے اس تو بعد پھر پاپے آخیا، چاہ پیش کرنے آں تساں کی، چاہ نال بسکٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے علی خان بڑا گھوری گھوری تکنی ہے میکی پاپے کی، ہاں۔ تساں فون چ آیا وا۔ اچھا، فونے نی وجہ تو۔ اے علی خان، علی خان کیا کھاسی؟ بسکٹ کھاسی؟ ہاں، چاؤ۔ بسکٹ کھاسی۔ یہ لا۔ چاؤ جی، چاؤ۔ چائے لائی دیا؟ چاہ چ۔ ساڑا کڑا کوپ آ اوئے؟ وہ نا ساڑا آ۔ آ جی۔ سارے پچھوں کھاساں۔ جی، اے کوپ ہوئی گیا ساڑا۔ ماشاءاللہ۔ علی خان، کیمرے کو دیکھ کے ہاتھ ہلا دے۔ اتنی جو سمجھ میں۔ یہ ہے۔ اے یار، کھاؤ، کھاؤ، کھاؤ۔ پتہ ہے ٹھنڈا؟ ٹھیک ہے، کھاؤ۔ کھانا؟ نکی شرمانی ہے، اس کی کھان دینے۔ چلو، اس تو بعد اے؟ الحمدللہ۔ شرمانے تے آپ کیمرے کے اندر کھانے۔ ٹھیک ہے، الحمدللہ۔ اصل میں فون سجے تھا لبڑیا وا، تے ہن کھبے تھا کھانا نہیں چاہیے۔ میں فون میں تساں لبڑی وا، بھاویں کوئی مسئلہ نہیں، میں کھانا شروع کری گھنساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں رہی جاساں۔ اصل چیز اے ہی ہے، اے آخو نا۔ یہ ہے۔ جی ماڑی بھینو تے ماڑے بھراؤ، الحمدللہ اگلے سفر نا آغاز ہوئی گیا۔ ہن ساڑا کھانا شانا کھادا ہے، چائے شائے پیتی ہے، تے ہن جیڑا سا ساڑا تھمبنیل تکیا ہے، بیسیکلی تساں وی آخنے ہوسو کہ سٹارٹنگ وچ کہ عید منانا پے، اے چیزاں وی نالو نال چلیاں ہویاں۔ ظاہری گل اے، ایک اہتمام سا، پھر دوست احباب لازمی گھروں مڑ ہوئی تے اچھنا سا، نال میکی وی جلنا سا۔ بالکل یہ گل ہے۔ تے ہن اے ہے کہ جلے آں اگے، کتھے آلا؟ لاک سائیڈ اگے۔ لاک سائیڈ۔ ہاں، ایک تاں ہے چلو جڑا اے واقعہ پیش آیا وا، اس دے بارے چ پوری ڈیٹیل کنے آ اتھے، کوئی اگر سے کوئی بندہ ملی گیا۔ بالکل۔ تے دوے نمبر اے ہے کہ اتھوں پھر اگے نکلساں انشاءاللہ، تکنے آں ساتھ پاپے نے ہوئی جان۔ بالکل ایہہ چیز ہے۔ سو جساں پلاکا اور او جیہڑا واقعہ آ، تساں وی تفصیلات بجھی ہوسن، لیکن ہمیشہ اساں اس جیہڑا وی کوئی واقعہ نا، اس نی ذرا تفصیل ہور الگ انداز نال پیش کرنے آں۔ اصل بیسیکلی اساں پوری جیہڑی انفارمیشن گھنی نا، تے دوئے دا اکثر مین چیز ہونی کہ اساں تکنے آں کہ کیا کچھ۔ جی بھینو تے بھراؤ، فائنلی اساں پلاک نے مقام پر آئی گئے آں۔ تے پہلے تساں کی ظاہر گل ہے پانی نے شور شرابے تو پتہ لگی جانا چاہیے نا کہ اساں پانی نے قریب پہنچی آئے آں۔ پہلے ساڑا ارادہ ایہہ سا کہ اساں اپروں ہی ویو کسے پاسوں مارساں تے تساں کی دساں کہ کیہڑی جگہ واقعہ رونما آیا، لیکن فیر ایہہ کہ پوری ڈیٹیل گھندی تے رستہ وی ہے سی، اساں چلو فیر اتھے قریب چلنے آں۔ تے جس طرح انہاں بھائی ہوراں دسیا آ، ساڑے بالکل سامنے او جگہ ہی ہے جتھے او جیہڑا کل واقعہ رونما آیا۔ تے پانی نے بہاؤ وی تساں تکی سکنے ہو کہ کچھ جگہ پر نہیں محسوس ہونا کہ پانی کتنا تیز چلنا پیا، لیکن شور شرابے تو فیل ہونا کہ پانی واقعی بہت زیادہ تیز ہے۔ جتھے جتھے بٹے کوئی نکلے ہوئے ہن، جتھے پانی نی گہرائی تھوڑی ہے، اتھوں صحیح فیل ہونا کہ پانی کتنا تیز رفتاری نال اگے جائی رہیا ہے۔ بیسیکلی ایہہ ہے کہ جیسے سامنے ساڑے نظر اچھنی ہے نا ایک ڈاو نما، اتھوں بالکل اساں نہیں پتہ لگنا کہ پانی کتنا تیزی نال جائی رہیا۔ ایہہ محسوس ہونا کہ ایہہ پانی کھلتا ہوا، لیکن جسلے اگے تساں تکنے آ نا، تے اوہلے پتہ لگنا کہ پانی بڑی تیزی نال جائی رہیا۔ تے جیہڑا واقعہ رونما ہویا نا، دوواں بندیاں نی جیہڑی موت اس طرح نی ہونی ہے، تے اسی زیادہ تر چانس ایہہ ہونے کہ ایک بندے کوئی ہیپن ہونا تے دووا اسی بچانے نی کوشش کرنا ہے، جس نی وجہ تو جائے نا او وی اپنی جان نی بازی ہاری جانا ہے۔ جس طرح عرفان بھائی اساں اج بیٹھے سے سنڈل، تے بے شمار لوکاں نے تاثرات کہہ سی کہ پلے اپر او جیہڑے ایہہ اپر سامنے جیہڑے ساڑے بنتے سن، پہلے دسیا وی ہے کہ جیہڑے انہاں نے پھٹے وغیرہ یا لوہے نے گارڈر جے بنتے ہے جی، چڑھے سے تے اتھوں فیر مڑی تے ایک پاسوں بندیاں منع کیتا، تے دوئے پاسے گئے، تے دوئے پاسوں فیر چھال ماری نے، حالانکہ بہت بڑی ہائٹ ہے، اتھوں تے چھال مارنی نہیں ہونی۔ اے ناممکن ہے، ناممکن ہے، ٹھیک ہے۔ ممکن ہے۔ اصل وچ بیسک چیز ہے، اساں جیہڑی چیز تکنے آں نا، اساں اسی آخنے آں آمین۔ مطلب ہر بندہ، جیہڑا بندہ ہے، او اپنی اپنی مختلف رائے دینا ہے۔ لیکن ہے کہ کل ایسے کل نی جیہڑیاں پکچراں لگیاں سیاں فیس بک پر، ٹک ٹاک پر، تساں تکیاں ہوسن کہ لوک جیہڑے اس نے پر چڑھی تے او بنانے سے۔ لیکن اے مڑکی سے نہیں سے جیہڑے جیہڑا نا او بنانے سے کہ نا ویڈیو وغیرہ یا آخنے سب۔ اے الگ مڑے سے جیہڑے آئے سے نا اتھا بیسیکلی انجوائے کرنے واسطے، نہانے سونے واسطے۔ اے کون سے سویر بھائی، ذرا تساں انہاں نے بارے دسو۔ بیسیکلی جیہڑے دو مڑے سن، اے دوئے آپس وچ بھرا سن۔ اور تساں کی پتہ وی ہے کہ اساں وی ویڈیو لائی سی ہے پلوٹ نے اندر، اس دفعہ پہلی مرتبہ رمضان نے اندر لگی سی ہے سستی سبزی منڈی۔ تو او ہے کہ اتھے ماشاءاللہ جیہڑا نی پورا مہینہ ہی انہاں کم کیتا ہے۔ اور انسان نی موت ہونی ہے، ورنہ اے ہے کہ جنہاں نے جیہڑا تعلق سا، اے سوات نی سائیڈ تو سا۔ تے اساں آں، اساں ہن اگر کسے جگہ پر کوئی کم کاج کرنے ہوساں تاں ساڑی کوشش ہونی ہے کہ عید تو پہلے پہلے بندہ گھر لگا جلے، چلو اے ہے کہ مہینہ دور رہیا تے عید کٹھیاں گزاراں آ۔ لیکن تعجب نی گل ای کہ انہاں نی موت اتھا لکھی سی تے او بندے اپنے گھر سوات آلی سائیڈ نہیں گئے ہن، انہاں عید اتھا ہی کیتی ہے۔ بالکل، اسی کوئی شک نہیں، آلموسٹ ہر بندے نی ایہہ خواہش ہونی ہے کہ میں عید تو ایک دن پہلے اپنے جانے والدین کول، بالکل، جانے پچھے جیہڑا ساڑا گھر آ، اتھے اساں ہر کسے صورت وچ پہنچے پہنچے۔ بس، او آخنے ہونے نا، بہانا بننا آ۔ جیہڑا انسان نی موت جتھا لکھی ہوئی ہونی نا۔ وقت مقرر ہے جتھے، تساں اتھے جو مرضی ہوئے انسان پہنچی جانا ہے۔ ایہہ گل۔ کافی ٹائم نہ اتھے کم کرنے سے، اس تو پہلے نہیں آئے تھے نہانے واسطے۔ ہاں، او نا بس عیدی نا سوچیا۔ اور ویسے وی اساں اکثر جیہڑا ڈیم سائیڈ ویڈیو بنانے ساں، ایک چیز بانے ہونے آں کہ ایہہ جیہاں جگہ پر بالخصوص جیہڑا بندہ بالکل انجان ہے، اس کی بالکل جیہڑا نہیں اچھنا چاہینا ہے۔ اگر اچھا ہے تو لوکل اتھا نا بندہ جیہڑا نہیں، ہن اس پانی نا جیہڑا لوکل ہے، اس کی پتہ ہوسی کیہڑی جگہ پر پانی ڈونگا آ اور کیہڑی جگہ پر نارمل جایا۔ سو ہے کہ انہاں نے مقامی بندہ وی کوئی نہیں سا کوئی۔ اے دسنے نا کہ جیہڑا اے پانی جانا اتھے کوئی کھائی ہے، ہن واللہ اس کھائی نی گل کرنے یا او ایک اتھا ادھر ہے۔ ہاں، بالکل۔ آنے کہ پانی بجنا رہنا تو نیچے بڑا سارا ہول بننا۔ بھنور بننا نا، بھنور ہے نا۔ ہاں، جس نی وجہ تو جیہڑیاں لاشاں لونے وچ انہاں کی کافی مشکلات نا سامنا کرنا پیا۔ کم از کم 5-6 گھنٹے لگے جائے نا۔ بھنور جیہڑا ہونا نا، اس نے چ، یعنی کہ اے سسٹم ہونا کہ اس طرح گولائی وچ پانی کیا ہونا، ہونا نیچے جانا ہونا۔ جس طرح ٹھیک ہے؟ بالکل۔ بالکل، ٹھیک ہے۔ کیا اسی جیہڑی چیز اسی نا، اس نے کیا اسی یہ راؤنڈ اباؤٹ ہوئی نا، اس نے نیچے لگی جاسی۔ نیچے لگی جاسی۔ اس تو بعد اس نا کوئی پتہ نہیں ہوئی سکنا، وہ اس ٹائپ نا ہے کہ مڑی اپر اچھا نہیں نا۔ اپر اچھا نہیں نا۔ یہ چیز ہے۔ لیکن ہے کہ عموماً اتھا ہن جیہڑا اساں کل جسے ویڈیو وغیرہ تکیاں کہ عموماً اس جگہ پر تلاش کرنے سن۔ ہاں۔ چلو، اے کہ تساں کی اے وی تھوڑا گیس ہوئی جانا ہے کہ عموماً جیہڑی ڈیڈ باڈی ادھروں جاسی ہے نا، او اسے جگہ پر ہی رکسی ہے۔ بالکل۔ کیونکہ او اتنی بڑی جگہ ہے، ڈونگھی ہے، تے او زیادہ تر باڈیاں جیہڑیاں، ہاں، اے ہے کہ جے اپر ہوسی تے پھر لبھی جاسی ہے، لیکن اگر بہت ڈونگھی لگی جاسی تے پھر تھوڑا مشکل ہوئی جانا ہے ڈیڈ باڈی کی تلاش کرنا ہے۔ لیکن ہے کہ اوور آل ڈڈیال نا اگر آخو، بے شک انہاں نا بندیاں نا تعلق اتھے نال نہیں سا، لیکن اوور آل کل ہے تو جیہڑا خاص کر بالخصوص ڈڈیال، پلاک، چکسواری، اتھے نا جیہڑا ایریا آ، لوکاں نی، آخو کہ زباناں پر عیدی نے تذکرے گھٹ ہن، کس طرح عید کسا منائی ہے، او گھٹ ہن، لیکن اس واقعے نا جیہڑا ذکر ہے، او اساں کی عموماً زیادہ تر بندیاں کول سننے کو لبنا پیا۔ جیہڑے ساڑے لوک نا، خاص کر کشمیر نے، بڑے ہی مہمان نواز، خوش اخلاق اور جیہڑا نا محبت پیار کرنے والے۔ بالکل۔ ٹھیک ہے، جیہڑا اس طرح نا کوئی حادثہ پیش اچھنا نا، چاہے او جتھے نا مرضی نال تعلق رکھنے والا بندہ ہے۔ بالکل۔ اکثر تکیا اسی پچھلے دناں ایک دو ڈیڈ باڈیاں جیہڑیاں باہر نیاں وی ملی ہوئیاں۔ بالکل ہی۔ لیکن انہاں لوکاں اس کی بھی ریسکیو کیتا ہے، جیہڑا نا دوبارہ جس نال شناخت ہوئی ہے، انہاں نی فیملی تک پہنچایا، جنہاں نہیں ہوئی ہے، او دفنائی اوڑیا۔ دفنائی اوڑیا۔ لیکن اساں لوک اس معاملے کی ماشاءاللہ جیہڑا نا بہت ہی اچھا اپریشیٹ کرنے کہ ایہہ جیہا کوئی حادثہ پیش ہویا تو فوراً جیہڑا ہے تساں کل رش تو اندازہ لائی سکنے ہو کتنے بندے اتھے کتنی عوام اتھے سی، اگے پچھے رار پار، ہر بندے نی کوشش سی کہ چلو ملی جان۔ موت برحق ہے، لیکن اوہ گل ہے کہ موت تو بعد ایک ہر مسلمان ہے جیہڑا، اس نے بھی دماغ وچ ہونا کہ اساں کی ایک بار قبر نصیب ہوسی۔ بالکل۔ ٹھیک ہے۔ تے جسلے ایہہ جیہا واقعہ ہونا، تے اس تو بعد لاش کی لوڑنا، تے کافی او مشکل کم ہونا۔ بالکل۔ تے پھر بھی الحمدللہ جی کہ ایہہ آ کہ کافی کوشش کیتی نے، کوشش کرنے تو بعد 6-7 گھنٹیاں وچ ایک جلدی لاش ملی گئی سی، دوسری کی تلاش کرنے انہیں کافی ٹائم لگی گیا۔ تے پھر بھی الحمدللہ کہ دوئی لاشاں ملی گئیاں۔ تے ہن اساں اتنا ہی آخی سکنے آں کہ جو بھی ہویا، جس طرح بھی ہویا واقعہ، ایک تے کوشش کرنی چاہیے کہ ایہہ جیہیاں جگہ پر پرہیز کرو۔ بالکل۔ نہانے تو۔ باقی اس تو علاوہ ٹریفک، پچھلے دیہاڑے کافی حادثات ہوئے، ٹریفک والے بھی ہوئے، ون ویلنگ نے حوالے نال یہ وہ بے شمار۔ تے کوشش کریا کرو کہ اپنے آپ کی انہاں چیزاں تو دور رکھو۔ جے اگر تساں پورا پانی نے قریب جانے ہو، تے جے نہانے نا دل اچھنا آ، سائیڈ پر کھلی نہائی کنو، بجائے اس نے کہ تساں جیہڑا نا جاسو ایہہ جی جگہ پر۔ تے کیاں کہ زندگی بڑی قیمتی چیز ہے، ایہہ لبنی ہے ہی ہے انسان کی، لیکن ایہہ ہے کہ بے شک جتنی بھی مہلت ہے انسان کول، کوشش کرنی چاہیے ہے کہ اچھے طریقے نال اس کی گزارا۔ جیہڑی ایہہ موت ہونی نا، خاص کری پانی اچ رڑھی بندہ مرنا۔ ایہہ نہیں ہے، ایک ہونا جانی بجھی تے چھال مارنا، بس خودکشی کرنا، او تے حرام ہے۔ لیکن اس طرح فار ایگزامپل اچانک تھوڑی اس طرح نی ہو جانی تو شہادت نی موت ہے۔ بالکل۔ حادثاتی موت ہے جیہڑی۔ حادثاتی جیہڑی موت ہے اس طرح نی، شہادت نی موت ہے۔ تے یقیناً شہید ہے، اس نا درجہ جیہڑا ہے نا بہت افضل درجہ ہے۔ بالکل۔ اللہ تعالیٰ انہاں نی مغفرت فرما سکے۔ آمین، ثم آمین۔ سو ہے کہ سارے واقعے تو بعد ہمیشہ جسلے اساں بانے ہونے آں کہ اساں کی مینلی انہاں حادثات کولوں سبق سیکھنا چاہینا آ۔ جس طرح سٹارٹنگ وچ ذکر کیتا نے کہ کل ہور وی کوئی پکچر آیا سن جنہاں وچ بندے اے جیہڑے سامنے اپر پول لگے ہوئے ہن، بالکل، انہاں پر بیٹھے ہوئے سے۔ ہن تساں آپ ہی تکی سکنے ہو کہ اے جگہ جیہڑی ہے نا، کوئی اس مارے نہیں ہے کہ تساں اتھا بیو، اتھا بی تے تساں کوئی کھاؤ پیو یا ماحول انجوائے کرو ہے۔ میں حیران ہونا پیا، میں اپر نظر ماری، میں تکنا پیا کہ او اس جگہ پر آئے کس طرح ہوسن۔ بالکل۔ میں کوشش کیتی تک تساں کی دسنے آں، بڑا خوفناک جا۔ اور بالخصوص حالی تک کہ حالی اس جگہ پر ہوئی اساں او اپر تکنے نا، جسلے اساں کی بڑا ایک خوفناک جا منظر نظر اچھنا ہے۔ بالکل، یہ گل ہے۔ اور یہ جیہڑی جگہ ہے، ہن اتھا بی تے کھانے پینے تے یا کوئی انجوائمنٹ تے نہیں ہے۔ اصل وچ جیہڑا میرا اج کل مسئلہ بنی گیا نا، اے ٹک ٹاک والا تے پکچر والا تے فیس بک نا رجحان۔ بالکل۔ تے لوگ جیہڑا نا بڑا ہی اپنے آپ مشکل ہی ڈالی تے جیہڑا نا ٹک ٹاک بنانے تے فیس بک بنانے۔ بس جان تو قیمتی کوئی چیز نہیں ہے بھائی، یہاں کہ پہلے اپنی جان نی حفاظت کرو۔ کیاں کہ ہمیشہ ذہن وچ جس بندے نے دماغ وچ یہ چیز ہے نا کہ جی کہ ماڑی جان بے شک ماڑے اپنے واسطے قیمتی نہیں ہے، لیکن ماڑے جیہڑے چاہنے والے، ماڑے والدین نے، ماڑے بھیناں بھرا ہے، انہاں واسطے بڑی ضروری ہے، بڑی قیمتی ہے۔ تو کوشش کرسی کہ ایہہ جے قدم تو اجتناب کراں۔ لیکن موت برحق ہے، کوئی نہ کوئی ایک سبب بننا ہے، اس نا بہانا بننا ہے۔ تے او جسلے اوہ گل ہے کہ اس نے پہلے ذکر کیتا، وقت مقرر پر بندہ اس جگہ پر پہنچی جانا ہے۔ ٹھیک ہے جی، اوہ گل ہے جس طرح کل اپر جیہڑے چڑھے سے مڑے، دو سے یا چار سے، مطلب جتنے بھی سے، تے انہاں نے جو ہونی وقت لکھیا ہونا، ہو سکنا اتھوں ٹہی تے ہوئی ہے جنا۔ بالکل۔ پھر اساں افسوس سے کرنے آئے آں، لیکن ہے کہ بندے کی کوشش کرنی چاہیے ہے کہ احتیاط کرو ہے۔ تو ہے کہ ہن اس پیغام نال کہ اس ایہہ جے واقعات کولوں اساں سیکھاں اور یہ ہے کہ احتیاط کراں، اپنی جانی نی حفاظت کراں، ویڈیو نی کرنے آں اینڈنگ۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو تساں نال ملاقات ہوسی ہے، اس ویلے جیاں اپنے تے اپنے پیارے نا بہت سارا خیال رکھیا ہے۔ فی امان اللہ۔